لله التكبير، لله التكبير، على القرآن الآلو، لله التكبير. لا يسمعون حسيسها. الله أكبر. إن الذين سبقت لهم منا الحسنى أولئك عنها مبعدون لا يسمعون حسيسها وهم فيما اشتهت أنفسهم خالدون. لله التكبير، لله التكبير. ما شاء الله. هذا يومكم الذي كنتم توعدون. هذا يومكم الذي كنتم توعدون. الله أكبر. يوم نطوي السماء كطي السجل للكتب كما بدأنا أول خلق نعيده وعدا علينا إنا كنا فاعلين. لله التكبير، لله التكبير، على القرآن الآلو، لله التكبير. ما شاء الله، ما شاء الله، أحسنت، جميل. وعدا علينا. الله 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 أكبر، ما شاء الله. يا الشيخ. وعدا علينا إنا كنا فاعلين. الله أكبر. وعدا علينا، وعدا علينا.
فهل أنتم مسلمون؟ فإن المستقيم
أحسنت، جميل، أجملت يا حبيبي. بسم الله الرحمن الرحيم. ما شاء الله. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس. ما شاء الله، الله أكبر. من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الله أكبر، حياك الله، بارك الله في حياتك، أحسنت. الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. صدق الله العظيم. নারায়ে তাকবীর। আজকের এই কোরআনের মিলন মেলা, এই মিলন মেলায় যার অবদান, আমাদের সুপরিচিত কোরআনের আশিক, একনিষ্ঠ আশিক জনাব হাজী